après l'arrivée des réseaux sociaux. Les بحال قلتي كانوا nos parents ou là les gens qui sont plus âgés un petit peu ou là واحد الطبقه في المغرب اللي ما كانتش عارفه شنو هو الهيب هوب اون جينيرال مني جاوا لي ريزو سوسيو ولقاو ان لي رابور ولاو عندهم دي فولوور ولاو تيشوفوا واحد لا ميوزيك ان بو فريش ديفيرونت اللي تتلقى فيها راسك اللي فيها واحد لونغاج اللي انت تدوي به مع صحابك في الزنقه اللي فيها الزوين فيها الخايب ان فيت لي جون ايزون كومونسي اكروشي parce qu'on en avait marre un petit peu من هذاك الموسيقى اللي ولينا ديما تنسمعوها اللي تتشابه اللي صافي اللي تدوز غير في لا راديو و بنادم يسي ديتاشي ان تي بو من لي راديو لا بروف سي كو كاع لي راديو داروا لو ريزو سوسيو كلشي ولا باغي يدير لي لايف دونك بحال ولات واحد لا نوفيل اير ديال لا كومونيكاسيون مني لي ريزو سوسيو ايزون مني الارتيست ولا عنده هاد لا فاسيليتي ديال انه يحط ويسك في يوتيوب ويحطو في سبوتيفاي ويدير لا بروموسيون سو انستغرام كيف قال انيس ما بقاش خاصو لا راديو ولا التلفازه ولا لي زيفينمون اللي في الاول كانوا كروسيال باش انك تبان سكيا في كو حنا عارفين كو لي ميديا افون تو راه اي شيرش با افير كونيتر كيلكان مي اي شيرش اسفير دو لارجون هادي راه سي اون فيريتي ماشي زعما شي حاجه جديده يعني ملي تيشوفو هما كو كاينه واحد الشريحه ديال الدراري اللي تدير واحد لو ستيل ميوزيكال واللي مدخل اون فيزيبيليتي لي ميديا بوغ لا فيزيبيليتي سي لارجون يعني صحه ولاو تيدويو على الراب ولاو تيدويو على الروابا حيت سا كري دو فلو سا رابورت دو لارجون اي بي فوالا داكور ولكن مالغري مثلا واخا ولاو لي بلاتفورم اون ستريمينغ ولاو لي ريزو سوسيو فان سا فاسيليتي لي شوز ولكن يا توجور داك لو بروبليم ديال يا با دورغانيزم كي انكادر لاندستري ديال الراب في المغرب Et en fait, ça crée le fait qu'un mécanisme des données statistiques, maintenant, un artiste, il veut sortir un album. Il y a pas des, en fait, il y a pas des statistiques à l'interaction avec le public, à la situation avec le marché. Donc, je pense, que ça crée le problème. Il faut qu'il y ait un organisme qui encadre de l'industrie. C'est sûr qu'il, en fait, le pour moi, le critère principal pour parler d'une industrie, c'est le Maghreb. C'est de l'organisme les catégories. Hein, c'est de l'organisme en fait, comme la SACEM en France ou la RIA américaine. En fait, c'est l'organisme qui va de un, il va protéger ton contenu ou là ton album ou là ton projet artistique. De deux, il va t'assurer une certaine stabilité financière. Hein, une fois tous radés ou la télévision ou là, c'est des organismes les veillent sur que tu sois rémunéré. Ou troisièmement, en fait, ça crée une certaine légitimité à la déclaration. En effet, le Maghreb, qui est le BMDA, il y a qu'à. Ah, qui est la BMDA. La BMDA, Nestlé qui. Je n'ai pas essayé de les contacter ou là, mais Nestlé qui. Les qui haoul ou ils diront la démarche, ils disent que Dakshi, c'est vraiment Femchi, c'est Dakshi Shakli, Femchi, c'est Dakshi Mhtot Gherb Harakak. Il n'y a vraiment pas de. C'est flou. Donc, ça n'encourage pas à ce que toi, tu investisses le work CDL ou l'énergie DL ou Adabestimchi Annaka, tu déposes Dakshi Annamchima. La preuve, c'est que les passages radio font le Maghreb maintenant, ou Khachkoun. C'est une règle dans le Maghreb où c'est la plus grande preuve que l'industrie elle est encore en développement. Ça m'a fait beaucoup de choses. Ce que tu as dit pour les, tout ce qui est stats et chiffres, etc. En fait, si la BMDA a l'air de dire qu'il y a des charts ou l'air de dire le top, les ventes, etc. En fait, il y a les plateformes de streaming qui, eux, ils sont très transparents. Je crois que je fais Khawif Amra, mais bon. Mais au moins, tu vois ce que tu streams, tu vois ce que tu fais, tu vois tes statistiques, tu vois ton développement, tu vois ta fanbase augmenter. Tu vois le projet les gens ou le projet les mecs bouge c'est mathématique comme si qu'un projet les gens veulent streamer ou d'autre format streamer ça veut dire que les gens aiment d'accord en fait tu peux compter sur les stats des plateformes de streaming pour un peu
voilà, modifier des trucs dans ta direction artistique ou là élaborer d'autres stratégies artistiques pour voilà pour attirer le public li t'a ma ndekch. Il y a aussi les statistiques d'Instagram qui te disent ouais, j'ai voilà, des followers qui sont male ou les females, j'ai la tranche d'âge. En fait, il y a beaucoup de statistiques les des franchement, je ne crois pas en besoin d'un organisme comme la BMDMA ou la DBH les chiffres, etc. De mon côté, en fait, quand je joue les points, ou tiens, il faut de l'industrie musicale, l'industrie va être trop chômée petit à petit. Comme si on sait très très bien que quand ils avaient des drames ici now, بدات واحد العوينه تطلع على الروابا في المغرب تتقول يا بوتيتر ان تروك اسفير دابا اون دو بونسي ان تروك سي كو يا اما غادي نديرو ليغور اللي داروا الروابا اللي كانوا قبل منا اي تعاود تهرب عاوتاني لاندستري يا اما اون فاسو سيري لي كود ونطلعوا كاملين اون فيت حيت الا جينا نشوفوا شحال كاين من رابور في المغرب 200 ميتين بهذاك اللي يلاه دابا كتب جو سطوره ديالو سما راسو رابور زعما بوغ اتر فريمون اونيت باش نكون واقعيين ملي غتجي واحد لاندستري وغتبغي تشوف شكون باغا تسيني كل واحد في المغرب تيدير ستيل ديالو قلال هو با اللي عندهم لو ميم ستيل مي فريمون قلال ملي تسمعي كل واحد عنده ان ستيل ديالو بوحدو حتى شي واحد ما تينقل من الاخر سكي راسيورون وهنا تتفهم بان راه كل واحد عنده واحد البوبليك ديالو كل واحد عنده بوبليك ديالو كاين واحد لو تيب دو بوبليك كي بلوس فان المزيكا دونك اي ليكوت تو الموند وكاين واحد النوع ديال الدراري والدريات اللي فان ديال ان بيرسوناج اللي تيبقاو فيدال ليك غير انت بوحدك دونك لاندستري مني ولا لي ميزون ديسك وداكشي مني تيبغيو يجيو يشوفو وغادي نعاود نسوليني على هاد لو بوان هذا هما ما باغينش يشهروا هما ما باغينش يقولوا اوكي اون va faire de ce mec une star يقدروا في الحاله الوحيده اللي غادي يقولوها هو ملي غيعرفوا كو خاصهم يدخلوا معاك الفلوس باسكو autant qu'investisseur investisseur انجي جو انفستير سور ان بروجي كيف ما بغيكم بحال سهله ما غتمشيش انت تحل جزار في واحد الحي اللي انت عارفهم في جيتاغي يعني ما طيحش لك في دماغك دير هاد اللعيبه هادي داكشي اللي تيقول داك الديستريبيوتور دو ميوزيك ولا داك اللابيل اللي كاين في بلاد واحده اخرى خاصو يشوف واش لو برودوي اللي هو باغي بروبوزي على المغاربه واش تيشريوه المغاربه حنا بور لو مومون باقي ما كاينش بزاف ديال بنادم تيخدم دي كارت بونكير باقي ما كاينش بزاف ديال بنادم اللي عنده سبوتيفاي ديزر ابل ميوزيك و اي كومباني باقا كونيكسيون عندنا في المغرب ما مقاداش بعدا دونك كومون تو دير كو تنخدمو كليبات وما تنقدروش نديروهم 4K حيت عارفين حتى شي واحد ما يتقرا لي 4K في المغرب واش فهمتي اون ا بو انفستير بوغ افوار دو لا كاليتي ولكن واش ال ديفلوبمون ديال نوت بيي اي نو زيد تكنولوجيكمون ا سويفر سكون في او جور دو جور دونك لي ميزون ديسك غادي يجيو ماشي ما غاديش يجيو لا بروف سي كو بداو تيجيو دابا دو بيتي طون بيتي ولكن خاصنا حنا ما نطيحوش داك لو بياج ديال نبقاو نطيحو بعضياتنا حيت ان سيغتان مومون لي لابيل غادي يجيو يقولوا هادو باقيين غير براهش اي انا جو بريفير نمشي نسيني عادي الميلودي اللي عارفو غادي يجيب ليا واحد 100 مليون ديال لي فيستيفال وغادي يبيع ليا السيديات وكاسيطات اغوغو وندير العاقه ونمشي بحال هادشي دونك خاص يا اي لو بوبليك اي لي رابور بيناتنا حنايا نبينو لهذوك لاندستري ميوزيكال باننا حنا قادين اننا حنا نكونوا ان برودوي وحنا تايقين في البوبليك ديالنا انه يقدر يكون اشتور ومني تنقول اشتور راه الا كان لابونمون فرنسا داير 10 اورو الشهر يعني في المغرب راه خاصك ديروا بواحد جوج ولا ثلاثه اورو حيت سي البوفوار داشا اللي عندنا في المغرب ويتلقاو دي تروك اللي ما عندكش كارت بونكير ماشي مشكل تقدر تمشي عند مول سيبر يشارجي لك شهر ديال سبوتيفاي ولا خاص هذيك لا تكنولوجي تادابتا مع لا سيتوياسيون اللي عندنا حنا في المغرب دابا حيت كيف قلت لك راه مازال بزاف ديال بنادم ما عندوش دي كارت بونكير لي زوبيراتور تيليفونيك ديالنا دابا على العار يديروا لك
ابونمون رخيص باش بنادم بعدا ولا عيط على والديه الا كان في شي كونت اخر يعيط على والديه يسولهم كيدير ولا يتكونيكت يدير ابل فيديو مع والديه بكونيكسيون مزيان دونك فوالا سي سا هذا هو لو بوين D'ailleurs, j'ai dit que les deux points, les labels, vous avez eu des propositions de signature avec des labels, bien sûr, sur l'international. En fait, vu que, de mon côté, vu que, en fait, avant d'intégrer la scène du Maghreb, en fait, je faisais des bails en français, où j'avais eu une proposition de Colombia. Mais en fait, des fois, tu te rends compte que les contrats qu'ils proposent aux artistes émergents, c'est des vraies arnaques. C'est des contrats d'artistes capitalistes à 100%, les catégories de 5 000 euros, les 6 000 euros l'avance. Les gens ils doivent savoir c'est que les contrats ils diffèrent. Maquin, j'ai le contrat d'artiste. En fait, tu signes un contrat d'artiste avec un label et en fait tu restes, on va dire bloqué, exclusive, etc. Justement, tu peux garder ton indépendance indépendance et financière et artistique, ou tu signes en fait d'autres types de contrats, soit un contrat de licence ou là un contrat de distribution. Avec des maisons de disques, ils te proposent des services. Enfin, des services en échange mais des royalties ou la chipane. Donc Anna de ma part, j'avais eu une proposition de Believe qui est une maison de disques et de distribution. Tu m'as fait ça et on a un contrat de distribution qui arrange tout le monde et que voilà et qui traite beaucoup de sujets plus que juste la distribution normale et streaming, mais aussi des plans de marketing, des plans de merch, des plans, c'est des organismes qui t'aident à faire ce que toi tu sais pas faire. Par exemple, tu charges la marque DR, coller chez Haja, ça va être un peu difficile de le faire tout seul, donc tu t'intègres avec des maisons de distribution qui t'aident à faire ça. Mais en soi-même, le produit artistique, si tu arrives à le mixer, à le clipper toi-même, alors t'es producteur. Et tu n'as pas besoin en fait, d'aller chercher une maison de disques. Elle va t'écraser les royalties, mais elle va t'aider. Ouais, tu es avec le budget, tu te gèles. Mais après, c'est relatif. C'est relatif. Après, si quand tu grandes avances, en tout cas, tu es gagnant. En fait, tout dépend de ta vision stratégique, tout dépend de ce que tu veux faire de ta carrière. Et tout dépend en fait de comment tu vois les choses et ta capacité ou non à dire oui ou là non à certains grands organismes. Des fois, si tu leur dis non, ils ne peuvent pas me dire que je suis quoi, alors que je suis ma femme, que je suis chez l'équipe. D'accord. De mon côté, Anna, j'avais signé ma label français li هو اللابيل ديال فيجي دريم فاش يلاه بديت لا كارير ديالي يعني انا باقي يلاه بديت تي تو فون دو ريف يعني غادي نديرو لك هاد البلان نديرو لك هادي غنديرو معاك هادي اون فا تي دي اون فا فير سوسي اون فا فير سولا ان سيرتان مومون تلقى راسك انت وليتي محصور في خدمتك ومقادش تخدم كيف ما انت باغي تخدم وانت تا بيزوان دافونسي وهما بشويه عليهم باسكو ايزون با مال دارتيست اللي مسيرين معاهم دونك يتو بريفيليج با او موين سا ترين بوكو سكي اكسبليك انني ما تنخرجش بزاف انني ما تن شو با ليبر ان فيت دون سكو جو في بحال دابا انا ملي تنخرج كليب ولا تنبغي نخرج دويسك وانيس راه حاضر لهادشي كامل خاصني نضارب واحد 3 شهور ولا 4 شهور معاهم غير باش نصور الكليب ديالي وباش نسجل هذاك لو مورسو وهذاك والميكسي وبزاف ديال الحوايج دونك دي بروبوزيسيون اي اون اورا توجور دي بروبوزيسيون اي اون اورا اي اون اورا اي اون بحال قلت لك كنتي في الزنقه ديز وشي واحد قال لك اجي نخدمك عندي في ان ريستورون ولا شي حاجه هادشي ديما يجي عندك شي واحد يقول لك راني ندير لك واحد الخدمه ولكن واش هذيك الخدمه طارونج واش انت هذاك الشيء اللي في ديك الخدمه باغي ديرو او با انا
Heureusement, c'est que je suis bien entouré. Andy Sahabi, Mzika, Andy, Ken Oldie, compositeur, Kanar Drari, Timixi, Oumzian, Yanni, en complète autonomie. On me dit, je un label, je suis un label, voilà, un kda, donc maintenant, remboursez-moi. Après, ce que je vais gagner, là, on me dit, faites le point à Adam, alors on brin en brin ou d'Hidrarib, on a signé dans un label, alors Machia, Machia Trafati, Machia Safi, ou les Zama, waouh, t'as signé. Henchkin Bzev, dit le roi, pas Kedbin, ben d'Hachel, t'as les sommes, dit les avances, Kedbin, t'y goulou des sommes, les matchataoum. Ou Bnadem, les chassou arabes, c'est que Adik Ninfred, d'Aben, t'as artiste, t'as signé, Ataouk, Wahed, Ataouk, 40 millions. هذيك 40 مليون راه ماشي عطاورك باش تمشي للطايتي وتمشي للتياترو وتمشي باش تخدم واحد لو بروجي ديالك باش تسجل ودير كليبات. مالوغوزمون في المغرب حنا ملي كاينين دي زارتيست اللي تعطاهم هذيك الفلوس تيبقاو يخدموا بهذوك الكليبات اللي كانوا تيديروهم فاش ما كان عندهم حتى ريال. اي جو تروف سا ان مونك دو ريسبي لذاك البوبليك اللي انت تيتفرج فيه. بانك شديتي اون سوم دارجون اللي تقدر تبدع اونكور بلوس وتعطي le public ديالك واحد لو برودوي كي اونكور بلو بروفيسيونيل خدم معايا هاد اللعيبه هادي ونديرو لعيبه دونك راه لي سيناتور راه كاع دو ا ا زد فهمتي وانا جو كوني با مال دو لابيليسي اون فرانس وعارف شنو الواقع دونك خاص غير بنادم يكون بلو سيريو حيت بور موا مني تتسيني في شي ميزون في شي ميزون دو ديسك كيف ما بغيتي تكون سوا اون ديستريب سوا اون ليسونس سوا اون ارتيست بحال لا كنتي تلعب في دربكم وسينيتي مع فرق يعني تما خاصك تولي بلو سيريو خاصك تولي تمشي لي زونترينمون خاص كوداسا تكون كوداسا مزيانه ما تمشيش تشري كوداسا مدرحه حيت هذوك الفلوس اللي تتعطاوك سي جوستومون بور اميليوري طون نيفو وماشي بور فيفر اون ميور في لا ميور في غتولي تعيشها كون تو فا كومونسي ا فوندر ملي تولي تبيع مزيان تما فين غتبغي تعيش مزيان اما الا كملنا حنا في هاد اللعيبه ديال وقت ما شي ارتيست سيني معاه واحد لابيل ويبقى خدام هذيك الخدمه ديال زيرو درام راه لي لابيل غيهربوا حيت غيقول واش حنا عطينا 40 ولا 100 مليون ولا 100